Video Production. Go, Nale bendo. Mustafa ji bo xatirê çavê bi guzava û ser milê govendê û cimate hazir. 100 milyon kirin diyarî zavay zava birayê Mustafa gelek spas. Yaşar Prodüksiyon her hebi. Erê. Ser. Ji bo xatirê çavê biguza 100 milyon kirin yarî azadê re gelek spas. Belê şabaşa hevalê Casim li eskeriyê ji bo herdû çavê bavê zavay xalê Mihemed 100 milyon kirin yarî bijî Casimê delal. Here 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 baba. Ha, haydi, haydi. Oho, Leyli Leyli be Leyli ha Leyli Leyli be Leyli be Leyli can Leyli Leyli be Leyli be Leyli ha Leyli Leyli be Leyli be Leyli can Leyli. Hadi be hadi. Belê yariya me bo Birayê Remezan ji bo xatirê birayê Emrahî li eskeriyê te ser xêrê 100 milyon kirin yarî ji bo xatirê ser binê govendê çavê biguzava Ala Ramê Remezan gelek spas. Yalla Tahsinê bira yalla. Hadi baba. Vay navazı keyfi be Leyli ha Leyli Navazı keyfi be Leyli can Leyli Leyli be Leyli be Leyli ha Leyli Leyli be Leyli be Leyli can Leyli. Hadi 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 hadi. Yalla yalla bijî. Govendê kene kormel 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 Fırat baba kormel. Şabaş Şabrayı Turgut. Ji bo xatirê sergovan ya birayê Tahsîn çavê biguzava 100 milyon kirin yarî gelek spas. Hey! Oh! Oh! خاطر سرگوبندی برای تحسین جامع بکوزما 100 میلیون کرنجاری رمضان دلال. Marjana. 100 milyon diyarî bijîn xalê Mesîha Bozkurt sera û serçava here here ya here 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 Allah bijîn here here Allah Allah ha. Oho ez bir bum bir ha haydi haydi ez bir bum bir ha rezil oldum Geleceğim çare nabe haydi haydi Geleceğim çare nabe rezil oldum Şikayet Hamza Allah ha ha Hadi bakalım. بله شاباشا بابی زامای خاله محمد شما خیراتنا مختار راسم و جمعت گندا 300 میلیون که ملیانی بیشی بابی زامای خاله محمد گلک باز. وای هجی یار کاری جانم haydi haydi Esbimi var giranım heli yoldu Ez bir bom bir namem haydi haydi Ha ez bir bom bir namem rezil oldu. Hele بله شبا شبا میوان الحرم جلمه برامی تحسین جبو خاطر کیفاشیا مالبتا زوای خانه محمد جبو کیفاشیا جبو خاطر سر بینه گوونده و چاوه بگو زوا 200 میلیون کرن یعنی برای تحسین حرم جلمه گره سپاس. بله شاباشا خاله عثمان شما خیراتنا مختار راسم و جماعتا گردا میوان جلمه هادی 300 میلیون نداری بشه بالا تابا هیجا شاباشا زوای زوا قسمه زوای حواله مصطفی شما خیراتنا مختار راسم و جماعتا گردا 400 میلیون نداری بشه حواله مصطفی میوان جلمه قسمه زوای گلک سپاس. بله دیاری و با امیر خانه حسن جبو خیراتنا مختار گلجه مختار راسم جبو خیراتنا 100 میلیون کرن یعنی میرخانه حسن گلج سپاس. بله دیاری و با برای تایفون جبو خاطر سر گوندیا سر بینه گوندیا و شاوه بکو زوا سلامتی یاداتی جبو خاطر باب زوای خانه محمد اره تایفون دارن 100 میلیون کرن یعنی سپاس. بله شاباشا میوان جلمه هاتی هیجا قطار آزار قطار خجی 200 میلیون که نگاری جبو که قشیا بکو زاوا جبو که قشیا خاله محمد بجمالی آقا هیجا میوان جلمه. بله شاباشا میوان جلمه خاله جمیل 200 میلیون که نگاری جبو خیرات مختار راسم و جماعت گلدا که قشیا خاله محمد بجی میوان جلمه خاله جمیل گل سپاس. بله هیجا. Romeo. Ji bo xatirê Sergovendê, ji bo xatirê Muxtar Rasim û cemaeta wan. Safî kirin derê zavê zavê sava spas. Melê diyarê me bom Xalê Osman ji bo xêrhatina Muxtar Rasim cemaeta Gelda. 100 kilo kirin derê gelek spas. Melê Şaşa Muxtar Rasim ji bo keyfxweşiya Xalê Mihemed û xêrhatina mêvana. 400 kilo jî diyarê ji Muxtar Rasim. Hayda. Belê Şabaşa Bilal Remzî ji bo xêrhatina Adil Kılıç ji bo xatirê Serbilê Govendê 100 kilo kirin der Remziyê Delal. Belê Şabaşa Birayê Nûrê ji gundê Geleşêrê. 100 kilo jî diyarê ji bo keyfxweşiya Xalê Mihemed xêrhatina hemû dawetiyan ji malê wa. Hayda. Xwezîka wezrûdikî çavî tey melek baba Navay textî dilî tey sultan û melek baba Navay textî dilî tey sultan û melek baba Navay textî dilî tey sultan û melek baba Xwezîka, xwezîka, xwezîkê çûpırka Xwezîka, xwezîka, xwezîkê çûpırka Hem büyük de ne la? Melê Şabaşan, Xalê Mesîha, Mesîha Bozkurt. Ji bo xatirên çavên guzava, ser binê govendê, 300 kilo kirin diyarî wey mala sava Xalê Mesîha. Sê. Ay seve seve, ve kurban aleve Ay seve seve, day day, ve kurban aleve Kirazı sur kavtar kavtar, sıkı hal bejnete, sıkı hal bejnete. Kemiye govende day day, delali rinde. Vay kemiye govende day day, delali rinde. Kirazı sur kavtar kavtar, sıkı hal bejnete, sıkı hal bejnete. Hara hara. Hola. Melê Şabaşa Kenanê Delal. Kenanê Delal ji bo xatirê ser binê govendê û çavê bi guzava. Yalla Kenan, 100 kilo kirin diyarî gelek spas. Hara mal ya babişi yalla. Hara. Herê govenda. Ha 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 ha. Hara hara yalla. Vay gore gore derin lav gore lav derin. Gore gore lav derin lav gore lav derin. Gore ko hayvan kibir lav ko hayvan kibir. Gore ko ben dolan şerin lav ko ben dolan şerin. Hara hara. Hola Hozan Kudret, hola. Yalla rubalim yalla. Kovma girmiş. Vay gore ko neriyan hede hede. Lav konir yana hede hede. Vay gore ko neriyan hede hede. Lav konir yana hede hede. Vay gore ko neçir Lav konir çirvan Ahmet. Bira çaycı Azad Edelan. Bile şava şav Havale Ramazan Jibo khairatına Muhtar Rasım و میوان جلمیر که سر بنه گوانه 200 کیلو کلا دیاری میشه مال ما سرا هلا هلا. Bile şava şav Zava Edelan. Hem dibêjin ser xêrê zava 200 milyon kiri diyarî ji bo xêrhatina tek bi tekê mêvana û ser û binê govendê û civata hazir. Yalla zava ser xêr. سیبان عثمان جبو خیراتنا میوان جنانی که خدمت ها جبو خیراتنا مختار راسم و جماعت آجادا 200 کیلو میدانی شاگرد سیبان. هلا هلا هلا. برای منزه ji bo xatirê çavê guzava ser binê govendê û temay mêvana mêvanê Çilemêrgê men du hedelek gelek spas. اوه الو شهر پنجانی ویرورم شهر پنجانی رفتم از پنجانی ویرورم از پنجانی شهر سرگردن زالی شهر سرگردن زالی ولی شما شما میبانه جلوی بی هوای نبی 200 کیلو که نگاری جبو سر بینه گوبنده بی جمال آقا. Saygılarımı sunuyorum efendim. Hadi! Bile şava şav Hümeydi Hasan ji bo xêrhatina Muxtar Rasim û civata keda ji bo xatirê mêvanê Çilemêrgê Bêletiya û Şîrkiya û Gelejeriya 100 milyon kiri diyarî Hümeydi Hasan gelek spas. Erê. Şamirane, şamirane, vay vay, şamirane, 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 vay vay, şamirane. Hala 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 yala savaşın yala. Tamam. O nava govendê. گوچیه برده گشته برده برده برو ها بینه برده نامه گوندی نامه گوندی خالی کرد. وای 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 وای. O zaman mani گوچه کشید اما برده. Yapıştır bir tane. Yol verin, yol verin. Yol verin. Nereden hemen? Yol verin, yol verin. Hadi. Hadi. Yarın. Yavaş yavaş. Şabaşa Hevalê Nûrî ji herêma Geleşêrê. بچابه سامای سروبنی گومندی خصاب کیلو کن یاری بشی هجا میوانه جلمه بسمام سامای خانه عارف 300 کیلو کن یاری شبو سر گومندی امام صابری و کیف خوش امام خواهشا ریبر گومندی امام صابری جبو کیف خوش امام محمد 300 کیلو کن یاری بشیمانی و هیچا میوانه جلمه مام حمید 300 کیلو کن یاری شبو کیف خوش خانه محمد و سروبنی گومندی و خیراتنا مختار راسل. خوشگت خواه پریخان خاتون زایده شبو خاطره و شبو خاطره شفرنزی خدا نبرگزه شین صاحب مام فتح گرم خیر بمیشه گرم سپاس. بله شاباشا میمانه جلمه زمان زمان سلام جبه هدو شامی نوزر گلشیری میمانه گلشیری همین مختار و جماعتی بجمالی و گل سپاس. شاباشا میمانه جلمه امام حمید جبه هدو شامی نوزر لگلشیری هدو شامی مختاری و همون میمانه گلشیری 200 میلیون. هیچ باب زمای خالی محمد جبو خیراتنا همو میوانا بطیبا میوانا گلشیری. هجادی سخال زمان خال ناظم 100 کیلو شبکه خوشم بگو زمان دیسا خال زمان میوان جلوه که خال اسماعیل 100 کیلو شبکه خوشیم میوان جلوه که خال مسیحا بوسخورد 200 کیلو شبکه سر بینه گومنه گلی فاس. شبا شبا بابرای رمزی شبو خاطر خال خو خال اسماعیل شبو جن خال خو خال تاخیجه 100 کیلو کردن رمزی دارن. شبا شبا بابرای سامی تراژ بو خاطر چاوه بگو زمان سر بینه گومنده هر سات بینه بینه گلش فاس. بله شاباشا مختار گنده گلشیری برای ناصر 400 کیلو کنگارش بو که خوشا خالی محمد و خیرات نمیوانه جلمه که گنب خیرات مختار ناصر. بله شاباشا خال عبدالله جبو خاطر امام خود کیف شاوی خال محمد گومنده و شاوه بگو زمان هر سات بینه بینه گلش فاس. خاطر امام خوب بهجت جبو خاطر امام خوب رای مصطفی هر ساعت خودو کنه در ساعت خاطر چند مصطفی. شبا شبا بو خاله موسی جبو خاطر سر خاطر. خو برای فرحان و عزیز جبو خاطر و لغربیه خود سلامتی دست سات کردن یاری گلک پاس شبا شبا باب خوشگاه حیبت در خاطر عسکر شاست تذکر خیر فرقی جبو خاطر شبا بکشم سات کردن یاری گلک پاس هجا شبا شبا باب زبا زبا شبا سیدلان سavaş سر خاطر شبا بکشم سر بینه گمانده سات کردن یاری گلک پاس رسول دلال شباشا رسول رسول میوان چونه مرگی سات بلیو کرد دیاری جبو خاطر سر بلیو گمانده و شابش گزاوا یالا رسول خالي محمد شعبي بغزاوة سامي قوندي مامي احمد صعب من يكرجر يا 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 بله شاباشا اول سیما سیما عثمان جبوی ساقی سلامت یا گومدان مختار گنده گله شیر مختار ناصر دوستان بلوک نگه چاوی سیما. مرسینی جبو همی چاوید مختار راسم و گومن داوی دوستان بلو کنه دیانی مالی آبا. جبو خاطري همش همگت خو جبو خاطري خزي خو خاسيا خو جبو خاطري چارو بگزاوا مصطفى بلو کردیاری یالا مصطفى زاوا زاوا. بله شما میوان زلمه که دوستان زاوا خالی رشید جبو که این خوشم ها می‌خوان و شاهی خالی محمد سرمونه گومن دوستان بلو کردیاری. الله رشید هو هو. Why? Xalê Seyman ji bo sergovendiya Xalê Sabrî û govenda Muxtarê taxima sergovendiya 200 kîlo kîne diyarî bijî malê ve. Haya! Hey hey. Hadi hadi. Şaba şaba bom. برای سیوان. برای سیوان. جبو خاطر خیراتنا خالد خو. میوان الگل شیری. جبو خاطر چاوه بگو زبا سر منی گمده. هری. بیدایی. شاكر بابي عمي واغاي بابي عمي اللي خطاني بشي رسمي شابان لها خاطيني. شاكر بابي لازميني واغاي بابي لازميني اللي خطاني بشي ريشيني شابان لها خاطيني. روش گوونده زابای دلان سرخیر روش روش. مو به زابای ما به رمضان جیب خاطر جامع بود زابا و سر من گوونده 200 کیلو کرنگاری ما به زابای ما به رمضان. بله شاباشا برای فات فات لحربا گنده باکتانا فات سلمان 200 کیلو کرنگاری جیب خاطر جامع بود زابا سر من گوونده. ای بله سلام. بله شاباشا بابا بسم الله زابا برای سایت جیب خاطر سر من گوونده جامع بود زابا 100 کیلو کرنگاری بسم الله زابا طيب يا اسفاس. بله شاباشم بسم الله زابا فريق دلال جیب خاطر جامع بود زابا سر من گوونده 100 کیلو کرنگاری یالا فريق دلال یالا خیر به خیر. Hello. سیبان جبو خیر هاتنا مختار جبو خاطری چنگ نجریا صاف ملو کرنیاری سیبان دلنگ سپاس ملی شباشان جن ماما بوکه جن ماما ملی دوارا ماما جن ماما زاوا جن ماما حسنا جبو خاطری ترکی خو للعسكرية تذكرة خيري من صاد ملو کرنیاری. سلامتی سلامتی شما. هلا هلا. جبو سرگومدیا مام صابری گومندا مختار راسل 200 کیلو کنگیاری بشمال یابا. مصطفى دلال میوانش حرم قضایاتی میوانش شاویه جبو خاطران 100 میلیون کنگیاری زمان زمان مصطفى گرسپاس. لكم أيام طوبة ولا ليلة. لكم. Oh, Sê. Haydi. Oho. Jalaba, jalaba, day malim o jalaba, o jalaba, o jalaba, day malim o jalaba, o jalaba, o jalaba, day malim. Şema şema. Meşa Zava Metrexanê ji bo xatirê keyfxweşiya mala Zavayê ji bo xatirê keyfxweşiya Xalê Mihemed ji bo xatirê serbilê govendê û tevayê mêvanan 100 milyon kirin Metra Zavayê Metrexanê. Koçeri, vay koçeri, lo lo koçeri. Ara. خاطر جامع بکزابا و سر بینی گومنده و خیر حسینا مهمانا. هر 100 کیلو کرن دیاری دایکا زاوا دایکا نازه. شما شما با میوان الگوزی مکستان جلوه ابراهیم رسول. جبو خاطر جبو خاطر کلخانه خوبه جمالا کلخانه خوبه فرهاد. هر 100 کیلو کرن رسول دایکا فرهاد. شما شما با برای زاوای عادل. شما خاطر سر بینی گومنده و شاوه بکزابا 100 کیلو کرن دیاری رسول. بله شما شهر رمضان شما همین چاوه کره خارزان عسکری تذکره خیلی شما 100 کیلو کرن چاوه رمضان. سواشی دلال شما سرگومن افغان خوی حسن 100 کیلو نداری چاوی سوار. وای میرو سوا دکانا لیمیرو جانی سوا دکانا جان میرو کت دستی نزانا لیمیرو ortada merdana canero. Vaya vaya. Are bu kızavay dana bile gomende maşallah maşallah. من دو هدلال حلما جنامرگه 200 میلیون کرین یاری جبو خاطره بینی گومنده بو کزاوای دلال جبو خاطره سر بینی گومنده من دو هدلال 200 میلیون کرین یاری گرسپاس. Yar cenekle çikhara Gel hoşun el aziza. Hop yare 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 Ha hoşun el aziza. Dostine gel çikhara. Hadi hadi. بله شابه شابه تمام. جبو سلمان هر شان سیما 200 کیلو کردیاری بشنوا. Paşa bir zaman. Zama, bir zama, bir zama, paşani zama. Hadi. Baharan hameme Zozana beheray hameme Bari key baharan hameme Sehber hezom memme Bari key baharan hameme Seher hezom memme Bari key baharan hameme Zeheb tehçom memme Bari key baharan hameme Zeheb tehçom memme Bari key baharan hameme Eblabeto deblabeto İbn hayar hedayar beto Devlahabeto devlahabeto Hezhayar devlahabeto İbn hayar hedayar beto Devlahabeto yashabaya Hezhayar devlahabeto İbn hayar hedayar beto Haydi gelin گوونده بردن کدرون بکشید حیرانا ناوا گوونده زحمت بید ناوا گوونده بردن. جبوی سر بابا خاله زکی 200 کیلو کنه دیاری بجی خاله زکی. بله شاباشا حواله تبر جبوی سر بابا دزابای خاله زکی 100 کیلو کنه دیاری بجی مالی. Talk.